علیکم، میں محمد صابر، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل ملک صابر۔ اڄ دی ویڈیو تہاکوں ݙکھیندوں، اساں مسات دی دکان توں گھر ویندے پئے سے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے لائک کرو، شیئر کرو اور سبسکرائب ضرور کرو تاکہ اڳلی ویڈیو تہاکوں مل سڳے۔ تے آؤ ویڈیو شروع کریں۔ آؤ یار ڄلوں، گھر ڄلوں، ملو مسات کوں ملو۔ السلام علیکم سر۔ سائیں، سائیں، سائیں۔ تمہاں کنا ملسو؟ سائیں، میݙا مسات، سوہݨا مسات ہے سائیں۔ اساں گھر ویندے پئے۔ اچھا۔ بھلا گھر آوے وے۔ انشاءاللہ سر۔ جا۔ آؤ سائیں ڄلوں۔ بائے بائے مسات سائیں، بائے بائے۔ ایݙے نازیہ کوں ݙے نا، بائے بائے کر نازیہ، آپ کرے۔ Bye bye. جتنی تے۔ ہاں، تے بس تے۔ بس تے۔ آج اے لائٹاں کیوں بندیاں ویندیاں نا؟ ہاں؟ اے رات دا سائیں بندے تھئے ودن چھتے۔ ٹھیک ہے۔ صحیح بات ہے، تساں بچو، میں تہاکوں مار ݙیوݨ، چھتے نہ ݙیوے تساں۔ بچ تے سہی۔ اڳوں روڑی وی ہے، منا ڈھے پوو۔ غریبی دا دور ہے تے بندے چھتے تھئے ہوندے۔ جی ہاں، اے ڳالھ وی ہے۔ بندے چھتے تھئے ودن نا۔ جی ہاں۔ یار، بندے بے تاں چھتے۔ بکھے بندے تھئے۔ عوام بکھی تھی ڳئی ہݨ۔ بکھے تساں گھٹ بکھے وے۔ کم ٹپئی ودے تساں بکھے کنوں وی۔ تھولا کھادا کرو، موٹے تھیندے ویندے وے۔ ہاں، چوریاں سب توں وݙا چور توں ہیں۔ چور ہے نا؟ اے چور۔ اے، اوڑے، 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 اوڑے۔ کیا؟ تیری ماں کا۔ او تا عارف کنے ڄلی۔ تو آکھے سائیں، اے سارے ٻیا ہک۔ کیا ہے؟ راشد سائیں، اے۔ ہاں۔ کیا؟ مچھلی ہے۔ مچھی۔ مچھلی۔ مچھلی، مچھلی سی، مچھلی، مچھلی۔ مچھی۔ ہاں، مچھی۔ مچھی، مچھی۔ کا ہے او پیو تیݙا؟ پیو تیݙو۔ تے کرو تساں، اساں کیا آکھدے ٻیٹھے تھئے؟ کیا آکھدے ٻیٹھے تھئے؟ ہاں۔ اے نہ ٹردا ہی۔ اے کچرا چݨ ڳئن یار، بوتلاں چݨ ویچ تے پاپڑ گھن گھنسوں۔ غریبی والی کہانی ہے جیڑھی سڑکیں توں پھینک چھوڑوں۔ میکوں تاں لڳا ودے وے سی۔ سی لڳا ودے والا جرسیاں پو، بکھے وے۔ تو کرنا پیندا پیا جگہ کچرے۔ اے سائیں مشہور ہوٹل۔ ݙو ہوٹل ہن کٹھے مشہور۔ عوامی تکہ تے المکہ تکہ۔ تکہ۔ عوامی کڑاہی تکہ فریش۔ اے دے نال والا المکہ تکہ۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اللہ دا شکر، تسی سݨاؤ۔ آؤ جی، پیزا 699 روپے۔ اے سائیں کنگ۔ کنگ تکہ۔ اے منی مینال۔ منی مینال ہوٹل۔ تکہ، تکہ، نالا تکہ۔ تکہ، تکہ، تکہ۔ تکہ، تکہ۔ تکہ، تکہ، تکہ۔ منی مینال ہوٹل۔ پیزا، سستا سستا پیزا۔ اے ہے مچھی۔ مچھی۔ ہیلو، سلو ٹرو سائیں۔ عارف ٻیٹھے۔ آؤ، عارف کوں ملے ڄلوں۔ آؤ جی، عارف وی ہݨ ہک ہور کزن آ ڳیا، اوندی دکان تے چلے ہاں۔ آؤ سئیں، ہک رشتہ دار ٻیا ہے، اونکوں ملدوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہݨا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خوش ہے؟ توں تاں خوش ہے جی۔ علی بجے تے خوش بھی آ مثال۔ جی ہاں، توں خوش ہے۔ سارے بند کر۔ نہ، جی ہاں، توں خوش ہے۔ الحمدللہ۔ زبیر میں کیا نہیں ملا۔ توں ملی؟ توں ملی؟ میں تو دیکھ ملیا۔ میں تو دیکھ ملیا۔ دیکھ، الحمدللہ ملے، اور کیا نہیں ملا؟ یار، بندہ ملدا ہو، کوئی جو۔ میں چھوڑ، باس کری نہیں ہوندے۔ بس کیمرہ تو سوہݨا ہے۔ کیمرہ سوہݨا ہے، دھیان کریں۔ توں تاں ماشاءاللہ، لیکن زیادہ سوہݨا ہے۔ سوہݨے سے تو اوݙے سوہݨے لڳے پئے۔ ہاں بھائی، کیا بات ہے۔ واقعی جیڑھا ہے نا، بہترین، سوہݨا۔ میں اپݨے ایک تو بند کر۔ دیکھ، کیا دی ٹینشن۔ اللہ دا بندہ مشہور ہی ہے، ٹھیک ہے تو۔ یہ مشہور تھی نا۔ میں نہیں تو، میں براؤن صحیح ہے یا بس یہ بیکار ہے؟ یعنی کہ صحیح ہے یا بیکار ہے؟ کتنی روز ویڈیو کو؟ ٻیا طبیعت دا سݨا، گھر دا سب ٹھیک ہے؟ کیویں جو صحت کتنی کھڑی؟ ہاں؟ چوکیاں کلفیاں پئن، کلفیاں میری کال۔ او سئیں بھائی، کلفیاں دا کم کریندے۔ انہیں نے کلفیاں ݙیکھو سئیں۔ ہک کڈھ چا نہیں مردا، خیر ہے، کھمدے نہیں سے۔ اے نہیں کلفی، اے کتنے والی ہے؟ 100 روپے۔ اے نہیں، 100 روپے دی کلفی ہے۔ اے نہیں، 100 روپے دی کلفی ہے۔ ݙیکھو کتنا مہنگائی ہے۔ عوام کوں لٹے پئے نا۔ اللہ واسطے بڑے نو۔ بڑے یار، کمال کرے تو یار۔ 400 روپے کلو دودھ ہے۔ 400 روپے کلو دودھ ہے۔ 400 روپے کلو دودھ یا کھیر؟ اپݨے پاس کھیر آکھدے ہیں۔ تے 400 روپے کلو کھیر۔ 400 کائے نہیں۔ ہاں، 200 ہے۔ 120 روپے کلو ہے، یعنی کہ اپݨے پاس ہے۔ اپݨے پاس ہے تاں۔ نہ، اتھاں گئے تاں 200 روپے کلو ہے۔ 200 دا کوڑ ماری کھڑے، ایویں عوام کوں لٹیندے نے۔ بھائی، جیڑھا آپ ہے لٹیندے۔ چلو ٹھیک ہے، ڄلو یار، ڄلو۔ ٹھیک ہے یار، ویندوں گھر، ولا ڈیوٹی the time تھیا کھڑے، ولا ڈیوٹی تے ویسوں۔ رات دی ڈیوٹی، ݙینہہ چھٹی تے ہم۔ میں ولا ہم ساتھ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے یار، دعا کریں یار۔ موبائل چلائی نہیں؟ ارے میرے کو لڈو دی ٹک ٹاک تے بݨا رہے ہیں۔ جیڑھی ہے کہ نا بندہ۔ لڈو دی ٹک ٹاک؟ او یہ ہے جی۔ چلو۔ چلو۔ چلو ٹھیک ہے، بݨا ݙے۔ ٹک ٹاک۔ لڈو دی ٹک ٹاک سئیں کوں بݨا تے ݙیسو۔ چلو، گھنو، آؤ، گھنو۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں؟ ہاں۔ جتنے بجے آویں، آویں نہیں۔ کیوں؟ لائک کرو۔ اللہ دے بندہ ایویں دا آپ ہاں۔ مشہور تھی ڳئے بس۔ تے اے سئیں تساں ویڈیو ہݨ ݙٹھی ہوسو۔ تے انشاءاللہ ساݙی ویڈیو جیڑھا ہے نا اچھی لڳسے۔ تے اے ساݙی ویڈیو جیڑھا ہے نا تہاکوں اچھی لڳسے۔ تے اچھی لڳے لائک کرو، شیئر کرو، سبسکرائب ضرور کرو۔ تے انشاءاللہ اڳلی ویڈیو چ ملسوں۔ تے تب تک کے لیے اللہ حافظ۔